Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum. This is Ghayyas Ahmed from Learn Pashto Language YouTube channel. Today we are going to discuss introducing the subjunctive mode. So let's begin. The lesson is very simple. Words that express possibility includes kedeshi, it's possible. The pattern is same as in other videos, like first one is in English and second one is in Urdu and third sentence is in Pashto. It is possible that they are there. Ye mumkin hai ke wo wahan ho. Kedeshi, ye mumkin hai. Kedeshi, mumkin hai. Ya ho sakta hai. Che, ke. Wo, hagui. Kyunki de ke baare mein baat ho rahi hai. Matlab jama hai. Group of people hai. More than two people. To hagui. Two or more than two. Wahan, alta. There ke liye ho vi ke deshi chi hagui alta vi vi ka jo lafz hum basically use karte hain ye kisi cheez ke hone ke liye istemal hota hai vi past tense mein hona past mein bhi present mein bhi ho sakta hai iska istemal jaisa ke isme zikr hai ke wahan ho sakta hai ke wo wahan ho vi theek hai maujood ki kisi cheez ki وہ ظاہر کرتی ہے وی کا لفظ جو ہم یوز کرتے ہیں وی It is possible that I will not find it کیدیشی چی آگوی التوی It is possible that I will not find it یہ ممکن ہے یا شاید کہ میں یہ نہ معلوم یا تلاش کر سکوں کیدیشی چی کیدیشی ہو سکتا ہے یہ ممکن ہے یا شاید چی کہ میں ز یہ معلوم نہ کرم نہ کر سکوں یا تلاش نہ کر سکوں کیدیشی چیزیں معلوم نہ کرم یا کیدیشی چیزیں معلوم نہ کرشم ٹھیک ہے It is possible that I will also go کیا یہ ممکن ہے کہ میں بھی چلوں میں بھی ساتھ چلوں آیا کیا دا یہ ممکن ادا ممکن ہے کے چھے زو میں ہم بھی چلو لارشم آیا دا ممکن دا چھے زو ہم لارشم Perhaps he is also hungry شاید کہ وہ بھی بھوکا ہو کے دیشی چھے شاید کہ وہ ہغا وہ ہم بھی بھوکا ہوگے وی ہو کہ دیشی چی دے یا ہاغا ہم اگے وی دے جو لفظ ہے وہ بیسکلی اگر وہ شخص آپ کے قریب ہو اور آپ اس کی طرف پوائنٹ کر کے بات کر رہے ہو کہ ہو سکتا ہے کہ وہ بھی بھوکا ہو اور ہاغا مطلب وہ بھی ہم استعمال کر سکتے ہیں لفظ لیکن ایک شخص آپ سے دور ہو ٹھیک ہے جب آپ سے کوئی دور ہو اور اس کے بارے میں بات کرو یا وہ غائب ہو یا آپ سے دور ہو تب ہم کہیں گے ہاغا کی دیشی چی دے یا ہاغا ہم اگے وی Maybe I will see him today شاید کہ میں اسے آج ملوں کی دیشی شاید چی کے میں زو اسے ہاغا نن آج ملوں اوینم کی دیشی چی زنن ہاغا اوینم مطلب میں آج اسے دیکھوں یعنی اس سے ملوں یا ہم یہ جملہ بھی استعمال کر سکتے ہیں کہ دیشی چی کے زو میں نن اس آج ہغا اسے ہغا سرا اسے ملاوشم ملوں کہ دیشی چی زو ہغا سرا نن ہم ملاوشم Perhaps he will talk with them شاید کہ وہ ان سے بات کرے کہ دیشی شاید چی کے ہغا وہ با گا گے گی کے لیے ویل کے لفظ کے لیے استعمال ہوا ہے ان سے ورسرا مطلب ان سے خبری بات کرے اوکی کی دیشی چی ہغا با ورسرا خبری اوکی ہو سکتا ہے کہ وہ ان سے بات کرے
लेसन कंप्लीट हुआ लेकिन एक बार फिर पश्तो के जुमलों को दोहराए देता हूँ ताकि समझने में आसानी हो कि देशी इट्स पॉसिबल कि देशी चे हागुई अलतवी कि देशी चे हागुई अलतवी कि देशी चीज़ें मालूम नकड़म कि देशी चीज़ें मालूम नकड़ेशम आया दा मुमकिन दा आया दा मुमकिन दा चे जहुम लाड़शम आया दा मुमकिन दा चे जहुम लाड़शम कि देशी चे ते या हागा हुम उगेवी कि देशी चे दे या हागा हुम उगेवी कि देशी चे ज नन हागा उवीनम कि देशी चे ज नन हागा सरा मिलाउशम کیدے شی چے ہغبا ورسرا خبری وکی امید کرتا ہوں یہ لیسن بھی آپ کو پسند آئے گا اگر آپ کو اچھا لگے تو لیسن کو لائک دیں یوٹیوب پر بھی فیس بک پر بھی اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں زیادہ سے زیادہ لوگوں کے ساتھ شیئر کریں ساتھ ہی اگر آپ کو کوئی دشواری پیش آتی ہے تو کمنٹ سیکشن فیس بک پر بھی اویلیبل ہے اور یوٹیوب پر بھی آپ دونوں جگہوں پر اس کا استعمال کر سکتے ہیں اور انشاءاللہ آپ کو جلد ہی رسپانس ملے گا نئے لیسن کے ساتھ پھر حاضر ہوں گا تب تک کے لیے اجازت دیں فی امان اللہ السلام علیکم